C'est vrai, c'est un gros précédent. Et si vous voulez, il y a beaucoup de questions maintenant. على هذه نقولوا للشباب نتاعنا وخاصة الجامعيين اللي مدارين مثلا إعلام، مدارين علوم سياسية، والشباب كذلك المهتمين بالأوضاع الدولية واللي حابين يفهموا العالم هذا، التداعيات نتاعه، كاسكي سباس، ما هي القوى الفعالة في العالم، اكسترا. إبا تبعونا تبعونا ونتحاوروا مع بعض. سكي سور، تشوفوا عندنا توجور نظرة، النظرة نتاعنا احنا بيان سور جاية من ثقافة كابرانات، كانوا يخدموا في الفرماج وفي الصبابط وفي الرونجرز. فوالا، اي كي ميتريز تري بيان لور سوجي. جو فودري جوست فار ان بوان ايكونوميك، التليفون راح يموت لي، دونك جو فار تري فيت. هذا 10 هذا 9%، الله وكال خلات اليوم ما شارجيتهمش. جوست ان بوان ايكونوميك كونسيرنون لو كاي دي شارج نتاع مشروع 1000 ميجا وات. اف المشروع تاع 1000 ميجا وات، اتونسيون اتونسيون اتونسيون، لو بروجي هذا راح ياكل دراهم الشعب الجزائري، اي فيرا با لو جور. هذه قريتها في الكاس تاع الكونياك. لار دو لا ديفيناسيون، اتونسيون، ايفون مانجي دراهم الشعب. لي سوسيتي كي فون انفستير فون سادوسي او بنك ناسيونال. اتونسيون بوبل الجزائريين، فات très attention. La société créée pour être partenaire des gens qui vont exécuter, c'est une société bidon. C'est une société qui market BRC. Ils vont donner des contrats à des gens. Les rachini kounou associés à la société Sitsma, algérienne soi-disant, pilotée par son aile Raz, qui market BRC وحكاية BRC اكسترا، رايحين يعريو الجزائر. توت لي سوسيتي كي فون رونتري دون لو بروجي هذا، لي زاكسيون تاعهم فون تاتر راشتي، لالجيري فا بيي دي زانديمنيتي، هما يخرجوا بالدراهم ويفرسيو لا كوميسيون برا، وحنا نخرجوا بالشعر. فوالا. دونك لا في دابيل دور فايتر انفركتيول، يس. La vie d'appel d'offres va être infructueuse, il va être donné de gré à gré. Ensuite, comme qu'il y a un partenariat avec une société soi-disant nationale, qui m'a quand même dit BRC ou Bel Hakondor, ou la société nationale a dit Rahat Khorjtrek, ou surtout les étrangers qui vont participer à l'appel d'offres vont vendre leurs actions au Jazeera, ou Hakait Metal Steel. Voilà. Il dit bon, on prend les mêmes et on recommence. Et on recommence. نجيب 2 مليون دو دولار ومن بعد نبيع لك لي زاكسيون تاعي ب 10 مليون دو دولار ونفرسي لك 2 مليون دو دولار في دبي ولا في قطر. فوالا بور لانفورماسيون ايكونوميك، الباقي يكمله لكم عبد المسمار ولا عبود هشام ولا واش هي، باسكو علاش سي ان بروجي تالمون انتريسون تالمون صح مليح للبلاد كهضرت عليه، باسكو الي ديستيني اتر سابوتي سي تو. Parce que Radni, parce que vraiment, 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 un projet extraordinaire, les 1000 mégawatts, et l'Algérie en a besoin. L'État veille, l'État organise, l'État réglemente, l'État veille au bien-être global, national, gère les fonds, optimise l'investissement, prévoit les crises. Anticipe les situations, prépare la défense. C'est ça l'État. C'est l'État qui réellement crée un vrai peuple. Une fois que le peuple est créé, c'est fini. N'importe quel État, il est obligé de suivre ou s'y suivi ce que le peuple a acquis comme connaissance. Donc, une politique de l'État, ou là, une culture de l'État et de la nation.
روح للدنمارك ويشوفوك دير في حاجه ضد مصالح لا كومون ولا الولايه ولا الدوله ولا روح للسويس ويشوفوك هاز موس برك هكا وتخربش في شجره. سي سا او فات لو بروبليم تاع تاع لي بارون باسكو لي بارون من الجهل نتاعهم. اباك واحد كيعود جاهل ديجا اي ني با دين يكون ان بير كاسكي فوا ترانسميتر لوي اي لي كومبليتمون اينيور sans aucune éducation, sans aucun civisme. Il va transmettre quoi à ses enfants? Parce que l'éducation réellement, elle commence à la maison. La transmission orale. Qu'est-ce qu'il va leur transmettre? Rien. Rien. Le bonhomme liq bli ish fi un bidonville, ويدير دي تواليت ولي تواليت يفاكيو جوست حدا الباب تاع الدار تاعو ويهبطو على جارو اي جارو اون في لا ميم شوز والولاد نتاعهم كي يخرجو يترافيرسيو البيدون فيل سور لي زيغو اي لي زيكسكريمون تاع ماليهم. انا نبني خيمه برا ندير كيطون برا وما ندخلش البيدون فيل ندير بيدون فيل تاعي على برا وحدي ما ندخلش في سيتي بيدون فيل. واش تعتبروا هذا؟ اسك ستاتس ان انديفيدو نورمالمون كونستيتوي وتلقى عنده ستة سبع اولاد. ليطا احمد ليطا ليطا دو اتر بريزون اكزاكتومون اش سي با دو tu l'as dit que même si on donnait on avait proposé de fournir à une dame qui a ton famille une subvention qui permette de, d'élever son enfant et que si elle n'élevait pas l'enfant, c'est-à-dire les parents n'élevaient pas l'enfant de la manière où ils doivent l'élever puisqu'ils avaient de l'argent, de le gaffer, et bien on lui prend cet enfant-là et on le gère, d'où elle le gère. C'est on prépare la maman à devenir une maman. Oui, exact. نحيو لها لا بور هذيك تاع لا بروميير غروسيس تاع البروميير بيبي كيفاش لاكوي دو بيبي كيفاش لو سوسيال اي لي بريزون لا كون لا فامي ضعيفه باش ما يكونش ستريس ما يزادش ستريس ما يترباش في ستريس يخرج كالم ابيزي اون بلا خلينا احمد علي الدوله عندنا تعليق جو با سي فو مونتوندي الدوله وي جو مونتوندي عندي تعليق يعجبك من ابو مصعب البغدادي قال لك لا للخروج غدا لا يجوز الخروج عن الحاكم ولو كان فاسدا قول رسول الله عليه وسلم هكا قال